ادامه تمرینات بداهه نوازی ساده تو این ویدیو با همدیگه افشاری میزنیم. افشاری کوکمون میتونیم میلا ره سول بزنیم، میتونیم ره لا ره سول بزنیم، ولی به خاطر اینکه می و بعضی جاها کرو میگیریم با ره راحت. تو این ویدیو عرض میکنم این ویدیو مخصوص اون دسته از عزیزان و دوستانی هست که ردیفای استاد صبا رو اجرا کردن. حالا با هم دیگه بداهه نوازی ساده رو هم خواهیم داشت. از ره شروع میکنیم. ره سول ره، پس شد ره سول ره، ره می ره می ره می ره، ره می ره می ره می ره، گیریساندو ره می ره می ره می ره، آی دای دای. خواننده میخونه دای دای دای، ره می ره می ره می. آروم همش وایاش به می که میرسیم بر میداریم، ره می بر میداریم، ره می بر میداریم، می کرونا فقط بگیریم. یعنی میشه ره انگشتمون میاد، می میشینه رو سیم بلند میشه، دوباره میاد عقب، ره میاد رو سیم میشینه بلند میشه، انگشتو نرم فشار میدیم، ره می ره می، همش هم با یارشه. دو رم ره دو، دو رم ره دو. سی کرون داریم، سرکلیدمون ثابت، می بعضی جاها به کرونه، بعضی جاها به کرون. اونجا که کرون باشه رو میگم سول لا سی دو ره می ره دو، فعلا میا کرون، می به کار فا می، سول فا می ره فا می ره دو ره دو سی، دو ره دو ره دو سی دو سی دو سی، دو ره دو ره دو سی دو سی لا سی لا سی. از ره ره می فا سول لا سی دو ره ره دو سول ره، دو ره دو ره دو سی دو سی لا سی لا سی، سول سی، دو ره دو سی دو سی لا سی لا سی. آروم تندتر. لا سی دو ره می فا می ره می فا می، لا سی دو ره فا می ره می فا می، فا می ره سول فا فا می. ببین نوت آخرم کوتاه میخونم، سول فا فا می ره دو ره. رو دو تریل دو ره دو سی. اینجا فا رو دیز میگیریم، سول فا سول فا سول لا سول لا سول لا سول. لا نوت زینتش ته همین آرشه میخوره، سول لا سول لا سول لا سول. فا سوری فا سول فا سول فا سول فا می فا می فا سول، لا سول فا می ره، انگشت چهارم گلیساندو، لا سول فا می ره، دو ره می ره فا می فا می ره می ره، ره می ره می ره دو ره دو، دو ره دو ره دو سی دو سی، لا دو سی لا سول فا می فا می فا می فا می ره، دو سی دو ره. از سول سول
لا سی لا سی دو سی دو ره دو ره می فا سول فا لا سی سی دو ره تا ره. تقدیم به همه شما عزیزان، امیدوارم که تونسته باشیم خدمت و کمک کوچیکی به شما عزیزان کرده باشیم.